اڄ مان هن مائي کي لڏائيندم. ڪنو کڻي ڪيو اٿئي فليٽن ۾، اسان ڊسيپلين قائم ڪيون، هي جانور، هي ڪبوتر، هي ڪڪڙ، الائي ڇا ٿي ڪري پئي، يڪو هڪ هڪڙي ٻڪري، ٻي ٻڪري، ٽين ٻڪري، ڪڪڙ، ڪبوتر، هي ڪو چڙيا گهر سمجهيو اٿئي ڇا الائي ڇا. هن کي اڄ ته مان ضرور هتون لڏائيندم، ائين نه ٿئي جو منهنجي ٻيا ڪمپلين کڻي ڪن. هن پنهنجو پاڻ کي الائي مائيء ڇا سمجهيو آهي، ڏسان ٿو. ڪير آ؟ مان آهيان يونين جو صدر. تون يونين جو صدر آن؟ مون کي ته لڳي ٿو تون يونين جو گڏهه آن، باقي صدر ته نٿو لڳين، جنهن تي گند ڍوئيندا آهن. هل بيستا. مائي هي ڇا آهي؟ هي ڪو چڙيا گهر آ ڇا؟ ٻڪريون، ڪڪڙيون، ڪبوتر، هي هتي ڊسيپلين سان رهڻو پوندو آ فليٽن ۾. هي نوان نوان مان فليٽ رنگ ڪرايو آ، فليٽ ڪرايا آهن، توهان هي گند کڻي ڪيو آ هتي. مان لڏائيندومانء هتئون چئي ڪري. ها تون مون کي لڏائيندين، تون گند ڏٺو اچي ڪري، تون صفائي ڪندو آهين، چڙيا گهر هجي ها نه ته سڀ کان پهرين ته توکي مان پڃري ۾ وجهان ها. تو سمجهيو ڇا آهي پنهنجي پاڻ کي ته تون منهنجي جانورن کي ٿو ڳالهائين. اڙي هڪ چوري ٻيو سينا چوري، هڪ جيڪو آهي سو جانور به پالين ٿي، جهليان ٿو وري ڳچي به منهنجي ٿي پڪڙي. ڳچي به پڪڙي. مان چوان ٿو مان توکي نوٽيس موڪليندومانء نه پوء توکي خبر پئجي ويندي پاڻ ئي. توکي نوٽيس ۾ تون هڪ ئي نوٽيس ۾ تون گهر خالي ڪري هلي ويندينء. گهر تنهنجو خريد ٿيل به ناهي، ڪرائي تي گهر آ تنهنجو. مان مالڪ کي ٿو چوان هن کي ته اٿاريس. بس مون کي نه کپي هي ماڻهو، اهڙا ماڻهو کپن ئي نه مون کي. ڪڪڙ، ٻڪريون، ڪبوتر، الائي ڇا سمجهيو اٿئي پنهنجو پاڻ کي. بس مون کي نه کپي. مان چوان ٿو هاڻي هن مهل سڀاڻي ئي تون پنهنجا ٽپڙ کڻندينء، ڏسجان تون. ڳالهاء ڳالهاء، چوان ٿي تون ڳالهاء. ٻيو نه ته. ڳالهاء. ها ڏس ته يکي ته ڪيڏي ٿوڻي ڪوتي جيڏي وو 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 وو. اڙي. ڪتا ڪڪڙ فلاڻ ڌاريندس ڌاريندس ڇو نه ڌاريندس. ٻي ڪهڙي توهان جي صفائي ٿيل آ؟ ها ڪهڙي صفائي ٿيل آ؟ ڪرايو صفائي. ها مان عورت ذات آ، مان انهي ڪري توسان نٿو ڳالهايان. تون پنهنجي مڙسالي کي سڏ ڪر ته مان ٻڌايان ان کي ڇا آهي. مڙسالي جو نالو ڇو ٿو کڻي؟ مڙسالي جو نالو ڇو ٿو کڻي؟ ٻيو مان زائفان سان ڳالهائڻ منهنجو ٺهي ڪونه ٿو نه. سان ڳالهائڻ جو ٺهي. ٻيو ان ته ڇا آهي، ٻڪريون تنهنجيون، ڪوڪڙ تنهنجا، ڪبوتر تنهنجا. اڃا مينهون به پاليندس، مينهون به پاليندس، توجي مهانڊي پاڏا به پاليندس. پلال جي ٻنڊ هل هاڻي ته ڪيائين نه بس پيستو. مان وڃان ٿو يونين آفيس ۾، اتي تون تنهنجي مڙس کي به گهرايان ٿو، توکي به گهرايان ٿو، مان ڏسان ٿو وڃي مان. مان تو جهڙا گهڻا مان ڏٺا. هل مان هاڻي ئي شفٽ ڪرائيندومانء گهرئون، ٻڌايو ٿو ڇڏيان توکي مان. لکي ٿو موڪليان مان توکي، نوٽيس ٿو موڪليان مان. مان وڃان ٿو، پوء نه مون کي چئجان. هڪڙي وارننگ توکي ڏيان ٿو مان، هڪڙو دفعو توکي وارننگ ڏيان ٿو، اهو ڀلي صفائي ڪرائي ڇڏ. او تو جهڙا گڏهه مان گاڏي ۾ وهائينديس، ڳوٺ پلال ڌوئينديس. هل. الائي ڪهڙي مائي آ، خبر نٿي پئي. چڱو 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 ڏسان ٿو مان. هل. ڪنا بي حيا الائي ڪاٿون آيو آ، صفائي ڪندو جانور مينهون مينهون نه پالندس هن کي پالندس مهانڊي ڪني کي باهه ڏئي ساڙيائي ڪري. الائي ڪاٿون هي مروان اچي نڪتو آ، ڀڄندو آيو لڌڙو وانگر. مال ڌاريو ٿي هيئن ڪيو ٿي، يونين جو صدر آ، يونين جو هي صدر آ، تون ته ٽريڪٽر آ، بلڊوزر آ، توکي گهمائجي ويهي ته گهر ڊراهه تو مليائي گهر ڊراهجن تڏهن توکي گهرائجي. هل باهه ڏئي ساڙيائي پڙيان کي.